دوستو، ایہہ جیہڑا ماں بولی دا ڈینہہ ہے، ساریاں بولیاں مٹھیاں ہن۔ ایہہ صرف پروپیگنڈا کیتا ویندے تعصب دے حوالے نال۔ ایں سرائیکی وسیب وچ جتنے وی قوم آباد ہن، ساریاں نال اساں محبت کرینے ہیں، ساریاں دی ماں بولی دا احترام کرینے ہیں، اور جیہڑا ساڈی ماں بولی دا احترام نہ کریسی، ول ساڈا وی حق ہے اساں اوندا احترام نہ کروں۔ سرائیکی تاں اتنے مٹھے لوگ ہن کہ اوہ ہر کہیں نال محبت پیار کرن، لیکن کجھ شر پسند لوگ جیہڑے ہن، جیہڑے ایں صوبے دی تحریک دے اور ایں کاز دے دشمن ہن، اوہ پروپیگنڈا کر کے ساکوں تقسیم در تقسیم کرن دی کوشش کرن۔ اور بڑے افسوس دی گال ہے کہ اوہ کالیاں بھیڑاں ساڈے صفاں چ موجود ہن، جیہڑے انہاں دے ایجنٹاں دا کردار ادا کرن، ساڈے تقریبات کوں خراب کرن دی کوشش کرن، کیونکہ انہاں دے مفادات ساڈے جیہڑے سرائیکی کاز شیم، شیم، سارے آکھو شیم، شیم۔ میرے بھراؤ، صوبہ بنن نال، سرائیکی صوبہ بنن نال ہک سرائیکیاں دا فائدہ نہیں۔ تساں دیکھو، ایں وسیب تے ڈومیسائل رکھن والا جیہڑا وی بچہ اتھاں ویندے، او قابلیت دے باوجود کوں نظر انداز کیتا ویندے، تاں او سرائیکی وسیب دا سمجھا ویندے، بھاویں پنجابی ہووے، بھاویں مہاجر ہووے، بھاویں سرائیکی ہووے۔ جے وے او سارے ساکوں، سارے کوں دشمن سمجھدن، تے ول اساں ہک بئے کوں دوست کیوں نہیں سمجھ سکدے؟ تے ایں حوالے نال راشدہ بھٹہ صاحبہ فرمیندے پئے ہن، اگلا سٹیپ دیکھو، ایہہ کمپلیکس دے مارے ہوئے لوگ، عابدہ بخاری تے مطلوب بخاری کوں تاں سرٹیفکیٹ تے انہاں دا خدمات دا اعتراف بابا سرائیکستان نے کیتا ہویا ہے۔ ساکوں انہاں دا سرٹیفکیٹ ملیا ہویا ہے تے اساں نام نہاد ٹھیکیدار دے فرزند مرند دے سرٹیفکیٹ دے کوئی محتاج ہیں؟ انہاں دے خوش فہمیاں دیکھو، جنہاں دا اپنا کردار منفی ہے۔ جڈن وی اتفاق دی گل، اج کل اتفاق، اتفاق دی گل، کیوں اتفاق کائنی؟ ساڈا صرف منافقین نال اتفاق کائنی، کیونکہ دشمن توں زیادہ منافق خطرناک ہوندے، اور او نام نہاد ٹھیکیدار ساڈے صفاں وچ موجود ہن۔ اور میں ریکویسٹ کریساں، خواجہ غلام فرید صاحب کوں اللہ نے بڑی عزت دتی ہے، او انہاں چیزاں کوں مد نظر رکھدے ہوئے اگلا سٹیپ، جیویں راشدہ صاحب آہدے پئے ہن، اپنی تحریک وچوں منافقاں دا اور جیہڑے نام نہاد ٹھیکیدار ہن، انہاں دا قلع قمع کرو۔ اتنا ساکوں دشمن نے نقصان نہیں پہنچایا جتنا ساکوں نام نہاد ٹھیکیداراں نے اپنے نے نقصان پہنچایا۔ دشمن کوں تاں ضرورت ہی پیش نہیں آئی۔ تے ایں واسطے مفصل گفتگو ساڈے چیئرمین صاحب کریسن۔ میری طبیعت وی ناساز ہے، لیکن ایہہ جذبہ ہے تے ایہہ اساں ایکوں حقوق العباد دے زمرے چ ڈیہدے ہیں، عبادت سمجھدے ہیں۔ اور میں سمجھدا کہ اج ایہہ میری خوش قسمتی ہے کہ چنڑ صاحب اور سرائیکی پارٹی میکوں موقع دتے اور ایہہ میرے بخشش دا ذریعہ بنن دے واسطے ایہہ کجھ گفتگو دا موقع دتے۔ تے آخر دے ہک میں شعر نال اجازت چاہساں کہ خدا نہ ایجھا ڈینہہ ڈکھاوے، جو وقت شاکر چا منہ وٹاوے، شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ نعرہ سرائیکی! سرائیکی! نعرہ، نعرہ، نعرہ سرائیکی!